بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اهتدى بهداهم إلى يوم الدين. ثم أما بعد، توحيد تي في چاروكا من براتو غهران، السلام عليكم ورحمة الله وبركاته. بدا الله شكر أدا كان نوك كمارا وشمارا بدا جمعي كت تاك همي فاقايا باوري بارها ور خالصين عقيدة بارها قب جنك ببتين چوك بيسرين مراقشة ماشما قب جات ايمان بارها كيمان زیاد گیش ہم بھی تو زیادہ بھی تو کم ہم بھی تیں انسان ایمان زیادہ بو گیا کم بو گیا ہم یہ دلیل پیش کتن چھے قرآن او چھے سنتا ہمیں اوڑک ثابتن چھے رب العالمین اور چھے محمد صلی اللہ علیہ وسلم نو مرچی انشاءاللہ پدا پورا کنا نکنیں واتی مراگشا کہ آپ کے ہمیں ایمان بارے گا پائیں کہ ایمان یعنی زیادہ بھی تو کم بھی تھم اور آ مردم کی ایمان کارنت اللہ سرا چشان چھے لحتی گناہ کار بیت چمی انسانا کی ایمان جاور رب العالمین سرا بت کا کلاتے گناہ کاری مردم بنت چمی مؤمنہ کہ ایمان جاور رب العالمین سرا اور محمد صلی اللہ علیہ وسلم ایمان جاور تک رب العالمین آخری پیغمبر ہیں اور رب العالمین گما دگی ہت شریک جوڑ نہ کنت رب العالمین عبادت کنا یو کا دگی ای گما ہت شریک گون نہ کنا تی عبادت تو کا بت کا کہ چمی مردما لہتے کمزوری بھی بیت گناہ کار بنت ہنچیں گناہ کنا بلکہ مزنیں گناہ بند ہنچیں گناہ کنا کہ بلکہ کسانیں گناہ بند برحال یعنی اسی ما شما درز آنے کہ گناہانی مراتب یک نہم گناہان درجات یک نہند لاتی گناہ ہستن کہ بلاہیں گناہ بند آہانی یعنی آچے کہ مرد مر رسیتے ہمیں گناہ وجہ لاتی سیئات ملی تو آئی صحیفہ لکک بند آ ہنچیں گناہ کا ہنی درجات سک بازنت اور بلاہیں گناہ بنت اور ہنچیں گناہ کا کسانیں گناہ بنت ہنی یعنی گناہ کاری کا ہی رسنت کم تر بنت ہنچو کہ ایمان ہمچو صالحیں عمل دعا یا گوڑنا ہنچیں صالحیں عمل حق ہنی ثواب بازنت اور ہنچیں صالحیں عمل حق ہنی ثواب کم ترہ یعنی ای مراتب انت درجات ہن دنیا تو کا ہر چیز ہنچ بھی ہر چیز ہنچو شیم یعنی درہیں درستن چیز دنیا تو کا یا گوڑا نہ بنت ہنچو کہ گناہ ہو اور مزانو کسانہ ہنچو شیعہ صالحیں کار ہنچو مزانو کسانے کار بند مرچی ملوٹیں گب جنے ہمیں گناہ کار ان بارہا کہ شریعت توکا ہنگو شکبیت اہل الكبائر یعنی آہنی نام کی ایرکنک بیتا شریعت توکا اہل الكبائر اہل الكبائر مانا ہمشن کہ ہما کبیرین گناہانی کنوک یعنی ہنچی مردمہ کے کبیرین گناہش کتا کسانی گناہ ان بارہ ہنمگا اپنا جنہیں فی الحال لوٹیں گب جنہیں ہمیں مزنی گناہ کے بودتگانت مزنی گناہ کاستا ہے شانی یہ گناہ کار مزنی گناہ کاری پکنانت یہ شانی یعنی آخرت شانی انجام چی بیت آخرت قیامت روچا جنت روانت یا جہنم روانت اگر جہنم بروانت ایا خالد بانت مخالد بانت تو کہ یا انہ شانی بارہ ہمیں گب جتل آتے پیسر ہے لیکن مرچی ملوٹیں کم کے گیشتر شانی بارہ گب جنین وشانی تفصیلی بیان بیتے ہیں ہنچوکہ قرآن آو سنت آت کا محمد صلی اللہ علیہ وسلم طرف میں یعنی اہل السنت والجماعت عقید ہمشن کے مسلمان کافر بوت نکا مگر ہما وقتا کے یک شرک کی پکند ہنچیں گناہ پکند آئی نام بیت شرک شرک ہم آشم ادرا زانے کہ شرک ہما ہی گشند کہ اگر تو رب العالمین گمہ یک مردمی دگی دیکھے مردمی عبادت پکان یا کہ دیکھے وہ چواست دیکھے رب در بگی جی تو آہی عبادت پکان یا بوت عبادت پکان تھے یا کہ سہنگی عبادت پکان زرج کی عبادت پکان تھے رسول یا پیغمبر یا عبادت پکان ملائکہ یا عبادت پکان کچھ ہم بڑھیں وہ چواست یا دیکھے ہنچیں چیز در بگی جی آہی عبادت پکان تو ہمیں یہ چی بلوٹی تو ہمیں ہی گوما فریاد پکان کہ ہمیں بدانت اسی اوشن شرک دو قسمہ ہم یعنی ایک شرک کیا ہستے ہیں کہ ایوشن کسانے شرک یا کیا ہستے ہیں مدنے شرک کسانے شرک ریا ہے وشن ریا ہمشن کہ یک مردمی اگر کاری پکند سالے ہیں عملی پکند نمازی پکند آ ہمشی دل تو کا بداری کہ مردم نہیں بارہ بوشن کہاں یہ شرین مردمی شرین کار رکند اسی اوشن شرک اصغر اسی یہ کارا کہ اس تو کا شرک اصغر من بو اسی رب العالمین قبول نہ کہاں لیکن شرک اصغر انسان کفر طرف نہ بارتے ہیں یعنی ما گوشت نکنے کہ آ مردمہ کے شرک اصغر کوت کسانے شرک کتے ما بوشن کہ آ چھ اسلام درات چھ ملت درات نا ای گوشک نبیتنے پرچکی کسانے شرکی ای ہمیں کار جند کائی گو ما شرک کوت
آی تو کا شرکی کوت ہمیں کار جنت قبول نبی آدگی کار آئی قبول بند آہن تو کا شرکی نکتا دگی ایک شرکی آستے ہیں اشو شرک الاکبر شرک الاکبر ہمشن کہ تو یک مردمی دگی ذاتی عبادتا پکند سنگی بی بی درچکی بی بی پیغمبری بی بی انسانی بی بی آہی عبادتا پکند تو پی سمجد کہ منی پروردگاری منی ربی منی عبادت کرزوک ہمشن یعنی رب العالمین چی عبادت مزوریت پکشی تش چی رب العالمین یعنی رب العالمین واسطه مکن تش بیاری تش همی مردم واسطه پکن تش یک همی سنگ واسطه همی درج کو واسطه همی قبر و ولی واسطه مثال طور پر آگوڑا گوشک بھی الشرک الاکبر شرک الاکبر اسلام یعنی علماء اتفاقی مسلمان اتفاقی که شرک اکبر انسان چی اسلام پاک درکند لیکن ایک شرط ہے ہما وقت تک آپ بزان تو علمی بیبیت کہ من یک بلائیں شرکی کا نگان چی رب العالمین ہے یعنی رب العالمین کو دیکھ میں شریک جوڑ کتا اسے وشان العذر بالجہل یعنی جاہل انت بوت نکا ہے یک مردمی بیئے تو آئی بگوشی تو پسام جانی انگا ہی سر بیبی گوڑا ہی پکا ہی کافری لیکن ہم عام مردم نا یعنی ایک عالمی بیئے لاتے عالم بیائیں شکو بنندہ پسام جارن تی انگا اوشی منا ایمان عبادتا کنا ہی کبرے گا یک ولیے گا اگر ایک بلا ہی جرمی کنگا ایک ظلمی بلا ہی کنگا اینا میں شرک ہمیں وڑک رب العالمین فرمائیں تا وقت کتاب توکا کہ ان الشرک لظلم عظیم شرک یک بلا ہی ظلمی مسترین ظلم مسترین گناہ ہمیں شرکیں پرچہ رب العالمین گمت تو دگی عبادت کرزو کے جوڑ کت اور وقت عبادت صرف کتا داتا ہمیں ذاتا لاتے علماء برحال گوشید کے یعنی العذر بالجہل حسن لاتے وشی نیستے ہیں عذر بالجہل ہم شکے یک کما بوشن جاہلی ای نزانتا نا سمجھتا گی لاتے علماء وشی نا برحال ای میں تفصیلی گا بیش بارن ہیں ہمیں ہمارا زانہ لوٹی کہ ہر مردم ہر کسا کافر گوشت نکا کفر لفظ جنگ دیگی مردمیہ یا کفر گوشگ دیگری واسطہ آ گرانی کاری آسانی کاری نہیں ہر کسی کار نہیں آ کار ہما علاقے عالم ببند سمجھداری عالم ہما عالم ببند قرآن و سنت سرہ ببند اور اگر آپ اس لئے پکنا کہ اسی ایک جور میں کود گوڑا مغوشت کرنے کافر ہے لیکن عام مردم ہنچو پریاد پدیم یکی بگن دی تو بوشی تو کافر یہ پرچک تو قبر عبادت کتا نا چھو نہیں چھو مردم پدیم مردم در کتا نکنے چھے اسلام پرچک اسلام چھے انسان اسلام چھے در کنا گے ایک بلاہیں گناہی ہم یعنی اگر دیگی مردمی بھی ہے تو دیگی ریا چھے اسلام پکشیت آئیے بلاہیں گناہی کتا بزن پرچک تو آئی سر کفر حکم داد کے تو کافر ہے حدیث آت کا کہ ایک مردمی دگریہ بوشی ہے کافر اے کافر گوڑا اگا پدل کفر کرزو کہیں گوڑا کافری مشکل نہیں لیکن اگا کفر توکا نہیں کفر سرا نہیں گوڑا آ کفر چمی دوینا یکی واسطہ یکی لگی دی یعنی یک ہمیں مردم کے لفظی گوشت کہ یا کافر آئی گوشت ہے کافر یک ہمیں جند کافر بیت یک ہمیں مردم کے پدل آئی گوشت ہے کافری اسی معنی ہمشن کہ مردم پدیم دیگر موشی کافر بعض مردم ہنچے یا کہ بری بری ہنچے گپ جانتے ہیں ایک کافر ہے یا کہ ہنچے لفظ جانتے ہیں چھو ایک کافر آئی دلم مزاق ایک نگا ہے حالا یہ مزاق یہ جائز مزاقی نہیں اگر تو مزاق سمجھ گئے لیکن رب العالمین کرے ایک مزنی گناہ ہے پرچکے حدیث آت کا معاذ بن جبلہ رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشت زبانی داشت پوتی مبارک پیغمبر صلی اللہ علیہ گوڑا معاذ بن جبل حیران بو گوشتے جہنمہ ہمی زبان ایک مردمہ جہنمہ بارت گوشتے ہاں پیغمبر اگوا اوہ یکب الناس علی وجوہم او قال علی مناخرہم الا حفائد و السنتہم گوشتے کہ یعنی مردمہ گوڑا چیگ آستو کا دور دام بغیر ہمی گناہ ہمی زبان گپ کے چیگو زبان در کائنت ہرچی کے چمی زبان در کے ہمی زبان ہرچی کے در کنت ہمی طرح آسا چگل دنت گوڑا اسی معنی آپ سے کہ وہ دی گپاں کے جنے ہمیں اوڑا بلوچنگ گوشتا گپا بجاو داری پکانا پدیم اوٹی گپا در مکان گپا کا در کنے پا عقل و پا سوچ و پا فکر اوٹی گپا مجانو در پکان ورنہ کامی گپ کا تی دپا چی درات گوڑائی تی سرابی تی یا کہ تو شرنگا پجے یا حرابنگا پجے گوڑائی دوہا تی سرابن برحال ماہمی گپ جد کے کفر یعنی کفر گوشک ہر کسی واسطہ یعنی ہر کسی امکانیس کا ہر کسی بوشی کافر فیصلہ علماء اندستہ بھی بیتے ہیں یہ ہمیں شرک الاکبر بھی تو شرک الاسغر بھی میں بیان کت برحال انسان کافر بھتنکہ تاکہ یک بلاہیں شرک پکند یک بلاہیں شرک پکند آئی گوڑا گوشک بھی کافر ہنچکہ پیسرا بیان کو تفصیل گوما کہ علماء آئی قرار دیں کافر اور یک ہنچیں کاری پکند ہمیں بلاہیں گناہاں
کہ بلا ہی گناہ مثلا مزانے زنائیں توبہ نعوذ باللہ شرکیں یا کہ مثلا کجا بڑی گناہ بھی مسلمان کشاک انسان کشاک پدیم اور یا ہنچیں گناہ بھی کہ آئیوشن گناہ کبیرہ عقوق الوالدین مات پتانی یعنی گپے نظورہ یا کہ مات پتانی گمان نافرمانی یہ ایک بلا ہی گناہ ہے اگر یہ چیزیں انسان یک آدھی چیزیں پہ سمجھی شی حلال پہ سمجھی اور کافر بھی تھم پرچک ایک بلا ہی گناہ ہے حلال سمجھت اور ظاہر ہے کہ کافر بھی پرچک رب العالمین نے فیصلہ بتا کہ یہ بلا ہی گناہ ہے حرام ہے آئی گو نہ یہ حلال ہیں یہ گوڑا کافر بھی ہیں لیکن ہاں چو ہمیں تفصیل گمہ کہ یہ حکم دیا انسان عام انسان حکم نچلیت علماء فیصلہ بدین برحال میں اہل سنت والجماعت عقید ہمشن کے یعنی اہل الكبائر جنت جہنم داخل بند یا نبند خالد بند یا نبند ما گوشن کہ ہمیں اوڑا قرآن آت کا رب العالمین فیصلہ وقت کتا کہ ان اللہ لا یغفر ان یشرک بہی ویغفر ما دون ذالک لمن یشاء رب العالمین وقت فیصلہ کتا کہ رب ما یعنی شرکا ما اپنا کنا ان اللہ لا یغفر ان یشرک بہی ویغفر ما دون ذالک لمن یشاء اور ہر چیز کے شرکا چی کم تر بھی گوڑا اگر من رب العالمین بلوٹن گوڑا ہی ما اپنا یعنی اسی معنی ہم شک کہ اہل الکبائر کے کبیرین گناہ پکنا رب العالمین دستایاں اگر رب العالمین بلوٹی کا ما پکنا ما پشکنت اگر لوٹی کا ماشا سزا بدیاں گوڑا سزا ہی دھنت ہمیں اڑا کہ قرآن آت کا یعنی درست ان گناہ کا ہستا کبیرین گناہ ببان کسانی گناہ ببان آہانی یعنی حکم وہانی فیصلہ رب العالمین دستائیں اگر بلوٹی تاہا سزا دھنت اگر بلوٹی تاہا ما پکن تو جنتش داخل کا بغیر شرکا شرک ہچ وڑا شرک ماپ کرنگ روی شرک آخری انجام ہم جہنم ہے ہر کک شرک پکن رب العالمین کو جہنم روتے ہیں اور دیکھ ہم یک یعنی یک فائدہ ہی ہمستے ہیں کہ آ گناہکار کے بلا ہی گناہ پکن یا کسانے گناہ پکن آ توبہ پکن یا مکن ہم رب العالمین دستائیں اگر بلوٹی ماپ پکن بغیر توبہ اگر بلوٹی نہ ماپی نکن تاکہ سزائے مدن جہنم تو کا اسی سزائے بزوری نوڑا دریکن تو لیکن خالد نبی جہنم ہے آ مردم کے بلائیں گناہ کتے کسانے گناہ کتے آئی سزا رست رب العالمین اگر لوٹے ما پی کو ما پی نکو جہنم میں داخل کن تو سزا اے دنت پدہ اوڑا خالد نبی جہنم تو کپا بنائیں پبون پرچک آ شرک تہا نبوت شرک سرا نبوتا مشرک نبوتا آئی توحید گمبتا توحید ہمشی ما پا کن تو جہنم ما پبون خالد نبی جہنم تا روتے آخرا جہنم تا روتے آخرا لیکن تی سزا حاصل کن اگر رب العالمین بلوٹی ما پی کنت برحال مقصد ہمشک توبہ فکنت یا مکنت ہم رب العالمین دستا ہیں لیکن اسی معنی نہیں کہ مردم توبہ مکنت ہیں نا مردم آگے گناہ ہی کاری کت خرابی کاری کتی گوڑ توبہ ہر وقت پکن بعض مردم ہمیں جستا کن کہ ماں بعض برا گناہ ہی کنا پدا من توبہ کنا پدا ہمیں گناہ توکا کپا پدا توبہ کنا پدا ہمیں گناہ توکا کپا آیا گوڑا ماں منافقی ہیں یا انہ اسی یہ جواب ہم شک تو منافق نہیں پرشی یہ یک شرن کاری تو کنگ آئے اگر تو گناہ کت پدا توبہ کت یہ شرن کاری تو کو گناہ تو توبہ لوٹے چھے اللہ یا اللہ منواب کامی گناہ انسان کمزور ہیں ذاتی پدا گناہ کو پدا توبہ کا مشکل نہیں صد برا تو گناہ کو صد برا توبہ کا مشکل نہیں بیس برا ہزار برا چنچ برا تو گناہ کو توبہ حجبہ بھی حال مبو یعنی اسی مسمج کے منہ رب العالمین کہ اگر کیا مطلب چھے بلوٹی ماپ کا اگر نہ کن منہ جہنم ادھال کن جہنم سزا تو نہ سکے بزدگ انسان یعنی آسا دنیا ایک آسانوں کے آسا نسگیت کہ ہمیں آس کے جہنم آسے چھے یک چھنڈی چھاپتا چھنڈا یک چھنڈی ہمیں جہنم دنیا آسے یعنی جہنم آس ہفتاد انداز ابیتیں دنیا آسے برابر نہیں یعنی دنیا آس کے چھن چکے ہمیں چھو ہفتاد برا جہنم آس ہمیں چکے گوڑا اسیہ تو چھن سگے اسی معنی ہم شک اگر انسان گناہ پکند گناہ روک سے توبہ پکند تاکہ رب العالمین آئی گناہ معاف پکند تھے ہاں بالکل تو رب العالمین اختیار آئے رب العالمین دستا ہے اگر بلوٹی طرح معاف پکند اگر نہ معاف نہ کند رب العالمین طرح سزا دن تو رب العالمین اختیار ہے لیکن اسی معنی نہیں کہ توبہ مکن ہے نا رب العالمین حکم داتا قرآن تو کا توبہ پکند ان اللہ یحب التوابین و یحب المتطہرین رب العالمین وشی کہ منا دوست بان توابین ہما کا سک توبہ کنا عربی زبانہ توابین یعنی باز توبہ کنوک پرچک یکی اسے وشی یعنی تائب یعنی ہما کا توبہ کن توبہ کو تو آہینام بو تائب یا کہ تواب آکا سک توبہ کن ہر وقت گناہ کن ہر وقت توبہ کن پدا حجبہ رب العالمین رحمتن چی یعنی نبج پوشتان داری ہر وقت سمجھے کہ رب العالمین رحمت ہستا رب العالمین اگر بلوٹی منہ رحمت کند گوڑے چی مانا ہمشن کہ انسان
یعنی حجبه توبه چی و تبیه المکه. اگر رب العالمین بلوتیت آ مردمی که بلاهی گناه کت یا کسانی گناه کت بغیر توبه آهی ماب کن رب العالمین یعنی دستاین پرچک رب العالمین شفاعت هستین شفاعت قیامت روشه که بلاهی یعنی چیزی فرمایی رنگ آی نام شفاعت آ شفاعت یکی هستن چی رب العالمین بلاهی مسترین شفاعت چی رب العالمین کہتے ہیں اور بعض مردم شفاعت دات کا لیکن رب العالمین اذن چی بعد ہمیں اوڑا قرآن آت کا من ذا الذی یشفع عنده الا باذنہ آ کجام ذات کہ شفا شفا کت پکا رب العالمین کر رب بغیر چی رب العالمین اجازت رب العالمین اگر یک اجازت بدا کہ تو شفاعت پکنے اوڑا شفاعت دات کا اور بعض مردم حق یعنی مثلا صالح مردما ود موتا رکتا سنگتا تو مسجد تروان تو کایان عبادت کنا ہو رہا حرکت دو ہمیا ہم شر سوج دنت ای شوش صالح مردم یعنی قیامت روچ صالح مردم ود موتا شفاعت کو کنا ود موتا جوستا کنا ہوتی شہید ہوتی یعنی سیاد وارث یعنی شفاعت کن پیغمبر مستر شفاعت پیغمبر ہم کہتے ہیں رب العالمین چ بعد آدگی یعنی بعض یعنی خاص کر مردم کر پیغمبر صلی اللہ علیہ وسلم سر درود بعض گوانیت آگوڑا ہمیں اوڑا حدیثات کا حلت لہو شفاعت یوم القیامہ اگر یکی اذان گوش بداری اذان کبوت اذان گو ما ہما اوڑا موازن گوش گائیں ہما اوڑا بوشید گو حی علی الصلاة و حی علی الفلاح کر بارہ وقت کا آت کا آگوڑا بوشید لا حول ولا قوة الا باللہ آخر آگوڑا خلاص کو دگوڑا بوشی اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته حدیث آت کا اگر حرکت چو بوشت اذانا چی بعد اور چون بھی حلت له شفاعتی یوم القیامة آئی واسطہ منی شفاعت حلال بیتی ہیں آئی شفاعت کنا قیامت روچا یک بلاہی نعمت پرما رب العالمین ایرکو تک ما یعنی پرچک ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سر درود وانے ہم اور یہ دعای وانے ہم اور اذانا حدیث آت کا بس حدیث کہ اذانا چی بعد تو بگا اللہم صلی اللہ علیہ محمد و آل محمد اور ہر وقت تک تو رب محمد صلی اللہ علیہ وسلم سر درود وان تکنے بوان پرچک تی واسطے ایک بلائیں فائدے بھی اور ہم حدیث آت کا کہ صحابی نہ من ہوش نہ کہا لیکن غالباً کہ خبیب رضی اللہ عنہ آئی جو اس کو یک برحال صحابی نہ منی ذہنہ نہیں آت کہ نہیں سے ہنو فی الحال لیکن پیغمبر جو اس کو صلی اللہ علیہ وسلم کہ ما وقت کے دعا پکنا یعنی مردوں کے لوٹی دعا پکنتے نا نمازی کو یا کہاں چونشتا دستان چست کہیں اللہ دعا لگیت دعا ایشی پیسر تو ایبری شروع پکا بکا الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ نو گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم سر درود بوان درود بوان گڑا جو سکوت صحابی پیغمبر صلی اللہ علیہ وسلم ماو تھی یعنی ای دعای توکا ما چنچو درود بوانا تھی سرائی محمد صلی اللہ علیہ وسلم یعنی پیغمبر گو تو نیماتا وانت کنے پکان پتا گوڑا گوشتے ہیں ماگا درست تین چیا ہوتی یعنی دعای بدلا من درست درود بوانا تھی سرائی من دعا لگتا لیکن دعا بدل من درود وانا گوڑا چون بھی گوڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں فرمائیں کہ یعنی تکف ہمک و تغفر ذنبک یعنی تی گناہ ہم آپ کنگ بنت اور ہر چیزے کہ تو لوٹتا کہ میں اس بارہ دعا پکنا منا رب العالمین شی بدانت جنتا بدانت ذری بدانت جاہی بدانت چیزی بدانت آہی تر دانت رب العالمین بغیر جس کنگا ہم اگر تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سر درود بوانے یک بلاہی وشنگ اپے کہ تو اگر چنچو پیغمبر صلی اللہ علیہ وسلم سر درود وان تکنے بوان درود چون بھی شرین بعض مردم اگر جو سکن کہ درود چون بھی تیں درود بگا اللہم صلی علی محمد وعلى آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انکا حمید مجید یا کہ بگا صلی اللہ علیہ وسلم اللہم صلی وسلم علی نبینا محمد کجا مولا تو بلے بگا اللہم صلی وسلم علی نبینا محمد حدیث قرآن آتکا رب العالمین شکر کہ ان اللہ وملائکته يصلون على النبی اللہ اللہ ملائکت پیغمبر صلی اللہ علیہ وسلم سر درود وانند یعنی رب العالمین اگر ایک چیزی اوت پکن تو پتا ملائکہ ایم پکنا بھائی دیکھ تو ای پکنے گو پتا گوڑا رب العالمین چیوشی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیم اے ہما مرد مکش میں ایمان آورتا درود بواند محمد صلی اللہ علیہ وسلم سر اور سلام ہم بواند یعنی درود سلام شکر تو بگا اللہم صلی وسلم علی نبینا محمد بعض مرد شوشکا علیہ السلام مثلا اللهم سلم على نبينا محمد ناچونا بقى اللهم صل وسلم على نبينا محمد اي دوينا بوان اي لفظه چنچ توان تکنه بوان ایک بلاهي ثوابي برحال عام مردم كه يعني اگل اوتي شفاعت رب العالمين اي سربيت اي واسبيت يا محمد صلى الله عليه وسلم شفاعت يعني درود هم بواني تو شر صالح كار پکنته برحال همي چيز بارا لوٹن گب جنه كه يعني اهل الكبائر كه كبيرين گناه كنوك ايشان گناه اگه معاف با
آیاک بعض پرچه بعض هنچه طائف هستن که اوشن بلاهی گناه ماف نبان رب العالمین هر که گناهکاری بوده گو توبه ہی نکوتا خاصین توبه ہی پا همی مثلا یک زنای کتی توبه نوز بالله دیگه دروگی بستی دوزی کتی مثال طور پر توبه ہی نکو چی گڑا لحتی چی گوشن که آپ پبو خالد بیت جہنمتو کا ناچو نہیں حدیث قرآن آت کا ہم حدیث آت کا تفریق فرق کنک بوتا رب العالمین سورة الحجرات ہفتو میں آیت فرمائید کہ ولیکن اللہ حبب الیکم الایمان وزینه فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان ای آیت تو کا رب العالمین کفر اور گناہ بارا فرق کند کہ کفر دیگی چیزی رب العالمین شکے کہ اللہ شمی دلان تو کا دوستی داتا ایمان ہے اور ایمانی پر شما شر یعنی زینت داتا کہ شما ایمان سر ببیت اور شما دلان تو کا ہم ایمان دوستی ہستیں وکر رہا الیکم الکفر اور شما دلان تو کا کفر کراہیت داتا کفر بغض داتا شما دلان تو کا شما را کفر دوست مبی کفر یو کا گوشت پتا اسلی والفسوق والعصیان اور فسوق ہمشہ کتو مردمی چا یعنی ہنچہ گناہ اپکن چا فسوق عربی زبانہ ہما اگر نائی بیتن چیو تی پوست در بیتن ایشی بشن فسوق یعنی فسقت الرطبتو یعنی اگر مثلا چی بری بری پاپو کو بند کہ پوستش در کہتے ہیں ایشی بشن فسقت الرطبہ یعنی ہمیں پو چیو شن تی ہمیں نا یا کہ ہمیں پاپوک درات چیو تی پوستا ایشی بشن فسوق یعنی چیو تی پوستا درات فسوق ہمشن کہ تو اسلام اچ در بیا ہے یا مثلا چی گناہ اپکن اکتر اچ کم کی دور پکن چی اسلام ایشی بشن فسوق فسوق و عصیان دیگری گناہکاری دیگری اور کفر رب العالمین دیگری چیزی سمجھتا گورا ماں ہوں بایدیں ہم چوب سمجھنی یعنی فرق ہستیں کفر بارہا درمیانہ و فسق بار درمیانہ ہم محمد صلی اللہ علیہ وسلم فرمانی حدیث سکات کا متفقن علیہ ہیں کہ سباب المسلمی فسوق مسلمان زادی اگ یا کہ آئی کار پکنے کہ زاب دی یا کہ ایسا رہا ایک تحمت دور بھی دیا کہ دوزی مثلا خراب کاری ایک سب بھی بو ہم دشمنی بو تو دشمان دیا ایک زائی دیا ہیا ایک ایسا رہا تحمت جنے ایک فسقی یعنی آن مردوں کی کارت کان فاسق بیتے ہیں اور وقتالوہ کفرون اور آئی گمہ جنگ کنگ آئی کشگ آئی جنگ آئی گمہ جنگ کنگ کفری یعنی انسان اتی برات گمہ مسلمان گمہ جنگ مکانتے ہیں پرچہ کفر حساب آکیتے ہیں یعنی در محمد صلی اللہ علیہ وسلم ہم فرق داد فسوق و کفر درمیانہ اسی معنی ہم شکی معاسی اور گناہ یا گوڑن ہاں ہنچیں گناہ کا کفر بند ہنچیں گناہ کا فسق بند یعنی اسی برہ درمیانہ فرق ہستے اور ہم محمد صلی اللہ علیہ وسلم اسی کے شفاعتی لی اہل الكبائر من امتی ترمذی و ابن حبانہ چی روایت ہیں کہ منی شفاعت محمد صلی اللہ علیہ وسلم منی شفاعت اہل الكبائر نواستایاں مچے منی امتیاں ہاں چک منی امتیاں چک اہل الكبائر گناہ کاری بلائیں بوتا بلائیں گناہ کاری کتا آہ نواستا میں شفاعت کنک رب العالمین آہاں چے آسا در پکنتے یعنی ہمیں وقت تک سزا دیکھ ببن تو آسا بروانت گوڑا ماں شفاعت کنک رب العالمین اشان چے آسا در پکن لیکن ہمیں شرطا کہ توحید سر ببن کفر سر ببن تے اچھ مان ہم شنک آہ نواستا کہ محمد صلی اللہ علیہ وسلم اگر شفاعت کا دنیا ہمیں اسلام توقایا ایمان توقایا چی ایمان در نیات کرنا پرچک آگا آج ایمان در بید گوڑا واسطہ شفاعت جائز نہیں شفاعت ہمائی واسطہ بیتے ہیں کہ ایمان سرائیں رب العالمین وحدانیت سرائیں رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم ایمانی آورتا لیکن بلائیں کاری کتے گناہیں کاری کتے گوڑا ہم شواسطہ جہنم بوتا گوڑا تنیا اسلام نام ایمان نام آئی برے لیکن آسا زادی اگبیت رب العالمین اگر بلوٹی واتی ماں پکانت یا محمد صلی اللہ علیہ وسلم شفاعت کانت تو داری کانچے آسا ہم صحابہ رضی اللہ عنہم صحابہ یہ چیز سمجھتا وقت ایک آیت نازل بو سورة الانعام 82 آیت رب العالمین شکے الَّذِينَ آمَنُوا ہمہ مردمہ کی ایمان جاؤ الَّذِينَ آمَنُوا وَلَمْ يَلْبِسُوا ایمَانَهُمْ بِظُلْمٍ اُلَائِكَ لَهُمُ الْأَمْنُ وَهُمْ مُحْتَدُونَ ہمہ نواستہ امن ہستیں امن و امانہ ہم اندیاں وہم محتدون اور ہمہ کا ہدایت سرائیند گورا صحابہ حرام بتاں صحابہ اندلہ یعنی بلائیں چیزی کب کہ چون بتکاں کہ گورا پیغمبر جس کو کہ وَأَيُّنَا لَمْ يَظْلِمْ یہ رسول اللہ گورا کہیں کہ ظلم نکتو تسرہ پچھا صحابہ ہیں سمجھت کہ یہ ظلم ہمیں گناہ کارین یا کانچیں گناہ بمند یا کہ ہمیں شیب بمند شرک مثلا رب العالمین گورا پتا یا کہ ہمیں گناہ بمند یعنی یہاں سمجھت کہ ہمیں کسانے گناہ ببان یک مزنے گناہ ببان گوڑا مادرہ گناہ کاریں گوڑا کیے مردمیں کجام مردمیں چمع کے آئیو تسر ظلم نہ کتا
گوڑا رب العالمین نازل کو تمی آیت دومی کے سورة لقمان آیتیں سیزدومی کے ان شرک لظلم عظیم، شرک ایک بلا ہیں ظلمی، یعنی ظلم گناہ ہم بود تکنند اور شرک ہم بود تکنند، لیکن مسترین ظلم چی ہیں شرک ہیں. گوڑا دا ہم فرق آت کے اشتو کا اور ہمیں وڑا کہ گناہ یک ورنہ ہند اور صالحیں کار یک ورنہ ہند، لہتی صالحیں کار شتر ہند، لہتی چیتر ہند، درجات گشتر ہند، لہتی ایک ہمتر درجات ہند، چو گناہ کاری ہم لہتی گناہ کاری مزن گناہ ہند آنی، یعنی گناہ گشتر بند ہر چی کمتر ہند کسانترین گناہ آئی گناہ کم تر بہن چھو شیعہ اسی ہم زانے اور ہن چھو عقوبات عقوبات ہم شکل یکی گناہ کاری کو شرنی آئی واسا چھی بھی مثال طور پر میں شریعتا مطہرینہ آ مردم کو دلدی پکان ہی حکم ہوشن قرآن چکا ہی دستہ بگوڑ دیت اور آ مردم کو زنای پکانت اگا سوری کو تگوڑا جنک بھی پسنگ تاک بمیریت اور آ مردم کو سوری نکتا ہی جنک بھی بیتیں سد برا جلد کنک بھی بیتیں اور آ مردم مثلا کہ ردت کو ردت ہم شکے چھے اسلام درات کفری کو گوشتے میں اللہ ایمان اللہ سر ایمان نیارا محمد صلی اللہ علیہ وسلم یعنی پیغمبر نہ سمجھا آورا کفر بود آئی عقوبت قتلیں یعنی ادا چھے ہم زانک بھی کی مراتب یا گوڑنا ہاں مختلفا رب العالمین گوشی کتاب تو کا الزانیتو والزانی فجلدو کل واحد منہما مئت جلدہ سورة نور دومی آیت ہیں کہ زانی اور جنین بھی مردین بھی آدوین بجنیت مئت جلدہ صد برا جلدہ ہم پکنیت اگا سور کو تگین نہا اگا سورج کو تگوڑا جنک ببند پسنگ تاک کشک ببند اور ہم دوزو کے بارہا کہ دوزی کان طرح بلاو شی والسارق والسارق فقطعو ایدیہما آنکہ دوزی کو آن دستم بگوڑ دیت جزا بما کسبا آنی ہر چیز ہمیں جزائی آنی آئی واسل لکک بو پرچک ہمیں اوڑا کت چمی دست طرح دوزیش کو دست گوڑک بھی دیکھ بارا دوزی مکانت لیکن ہم حاکم دست آئیں عام مردم ایک کتنا کام عام مردم بھی ایک شیحان شی دوزی ایک کتنا مش دست گوڑنا تا ہی دست نہیں حاکم ہم مردم حاکم ہیں مانے تک ہیں حاکم ہیں ہم ہی دست آئیں چیز اور ہم عام مردم کے یعنی یک کی سر تحمت پکنا کہ زانی ہے زنائی کو جنینی بھی مردینی بھی ہر کس سر تحمت پکنا آہم جنک ببند سزا دیگ ببند جلد کنک ببند اگر چار شاہد جنیا عورت گوڑا جلد کنک بمائی شمان ہم شکی دیگر تحمد کنک گرانی چیزی مردم پدیم چو مکنتے ہم حدیث آت کا کہ من بدل دینہ فقتلو بخاریہ چی روایتیں ہر کا کوت دینہ بدل پکا یہ پکشت یعنی یہ سزائیں رب العالمین یعنی انسان انسرہ ایک کتا ہم حدیث آت کا محمد صلی اللہ علیہ وسلم فرمائنی متفقن علی حدیثیں بخاری مسلمہ چی روایتیں کہ محمد صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ لا يحل دم امرئ مسلم الا بإحدى ثلاث یک مسلمانی مردمیہ کے اسلام سرائیں ایمان سرائیں آہیے دم آہیے کشک جائز نبیت تاکہ سی چیز مکنت سی چیز اگر پکنت آہیے کشک اور جائز ہیں بلے ہم ہر کسی میں کشی ہمیں حاکم پکشیتے ہیں ہمیں حاکم ہیں ملکے اولی چیز ہم شک النفس بالنفس اگر مردمی پکشیت گوڑا ہی سزا کشک ہیں دومیات کا وسیب الزانی ہمیں مردم کسر کتگینی اور انگر زنا پکنت آہیے کشک ہیں آہیے حکم وَالتَّارِكُ لِدِينِهِ الْمُفَارِقُ لِلْجَمَاعَةِ اور ہمیں مردوں کے ہوتی دینہ یلا بدنت یا کہ جماعتہ یلا بدنت پرچک آکے ہوتی دینہ یلا بدنت جماعتی بدن یلا دات یا کہ مثلا ہمیں حاکم کے ماننے تکیں حاکم آئی سر در بیت آئی خلاف پکنت پرچک در بیت گوڑا بعض مردم کشک بھی بعض مردم جنگ بھی ہمیں ہی وجہ گوڑا ہی حکم آشک آئی پکشید پرچک مردم ہمیں مردم ماننے تکیں ورنہ بعض مردمہ کے در کے تموتی حاکم انسرا کے مارا مثلا ما حاکم بما چوبوت نکا ہم اسی مازانت پکنے کہ یعنی ایمان ردت ذریعہ ختم بیتے ہیں اگر مردمی کی یعنی باقی مرتد بھی بیتے ہیں اسی میں اسلام نمنا گوڑا آہی ہے ایمان ردت ذریعہ ختم بھی لیکن تاکہ ردت مکہ ایمان ختم نبی اور ہنچو آئی ایمان ختم بھی ردت وجہ کہ اگر اسلام آئی لبدن ہمیں وڑا کہ ایک مردمی دزنواز گپتا گوڑا یا دزنواز پپور شیط ہیں چونیا پروشی یا گوات در بھی ہے پیشا پی پکنتے ہیں یا کجا موڑا مزانے کہ دزنواز چونیا پروشیط ایمان ہنچو پروشیط گو ایمان پروشک ہستے ہیں آ وقت تک کفر پکنت یا کہ ہنچیں کاری پکنت کہ ہنچیں اسلام در پکنت معروف کاری بھی مدین تو کا مزانے حدیث ایمان بیار یا ایمان یا وہ کشک بیتے ہیں ہم ادا معاشی بزانے کے یعنی بعض ہنچے مردم ہس کے اگر یک انچ کے کارے پکا کسانے کے
مثلا یکی بوشین ها نماز نماز واجب نہیں مثلا نماز ہنچی لے بھی مثلا ہنچن گپ بجنت اگر بزان تو گپ بجنت ایسرا ہم علماء برند تو ایسرا حجت قائم کرنا تو غلط گپ رنگ شپ وشینا اے صحیح گپ مجتا گڑا ہم کافر بیت پرچک آہیا آئی اسلام ایک چیزی نمانت اسلام اگر پورا تو ممن ہے یا کہ اسلام ایک چونڈی ممن ہے ہم یا مانا یک کہیں درست دوئے کارانی اس دلیل چیئے اس دلیل ہم سے کہ ابلیس ہے مازان ابلیس ہے کارا ابلیس ہے رب العالمین کہ حضرت آدم جوڑ کو فرمائے تھی ملائک کہیں وہ شیطان نے فرمائے تھی ابلیس ہے فرمائے تھی درست سجدہ پکنے تھا ہوا اگر من جوڑ کو من اڑا ہوا سا سجدہ پکنے اڑا درست تھا سجدہ کو بغیر ابلیس حدیث قرآن حد کہ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ مَلَائِكَةً گوشت سجدہ پکنے پا آدم علیہ السلام فسجدوا الا ابلیس سجدش کو درست تھا بغیر ابلیس فور اوڑا چون بو ابا واستکبرا یعنی نمان تھی تکبری کو کہ ماں ہاں ماں چھے آسا جوڑ بوتا کھا چھے حاکا جوڑ بوتا مچو آئیسا شدد کنا گوڑا آ کفر کافر بوت اس مانا ہمشن کہ انسان وقت کے کفر سرا بیت گوڑا آہیا توبہ کنگین اگر نہ توبہ انہ کو گوڑا کشک بیت اور چمدہ انشاءاللہ موتی گپاں کو ٹینان کنے دیم مرایوشا انشاءاللہ آدگی ہر چیز کے ہستم پورا کنانش کنے اللہ سبحانہ وتعالی دعا کرنے کہ مارا شمارا درستم فائدہ بدنت اور حق سر مارا پکنات و حق سر مارا پکشات و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین و صلی اللہ وسلم علی نبینا محمد و علی آلہ و صحبہ اجمعین